شر جوڑ ئے، واجہ تو جوڑ ئے، شر جوڑ ئے، واجہ تو جوڑ ئے، واجہ تو جوڑ ئے، شر جوڑ ئے۔ واجہ شما جوڑ ئے، شر جوڑ ئے، واجہ شما سفر بخیر بوتا، واجہ جو۔ شکر۔ مردے کہ بہت کپی اشترا سرا کچکو، یہ دزا شمیا جت کہ منی گسا تہا آہتا۔ ناکو، ناکو من تئی مہمانو، ناکو مہمانو۔ ترا اڑیا۔ ناکو اے دزے نہ اے ابا، اے تئی مہمان چہ یکے۔ وہ تو منی مہمانی ئے کہ صحبیونو من تئی دمبا تچگا اوں، کمیں تئی جندارا بکشیں با۔ تو زنا برو کلے مردما؟ او شر منی چک، منارا پہل کن۔ یہ ہمدا دزے ہستیں، سجا منی مچ ڈگار سجا اسپستی چٹ کرتگاں۔ من گو زاناں تو ہمشاں یکے۔ شرے کہ من تئی جندارا نہ کشتوں، وتی سرا ہونے نہ داتوں۔ او، ناکو ای وڑو بی، بلے تو منا دل تک کو۔ اچھا کریم بخش، تو چکانا آپ چاہ کرتا با؟ جی ہو۔ جی ہو ناکو، مرا آپ چاہی کتا۔ اچھا، شما باریں بگوشے، شما کئے و کئے، چہ کجا پیداک ئے، کئی چک و نماسگ ئے؟ من شمارا شری ءِ سرا و نزانی۔ ناکو، منی نام میران انت و من میر واڑی ءِ نماسگاں۔ تاں منی خیالاں تو ہیبتانی زہگ ئے۔ او شر شری ءِ سرا بزانی نے، تو بزاں میر واڑی ءِ نماسگ ئے، ہاں؟ بابا پدانی زانی۔ اچھا، واجہ ءِ جند چون ایں، جوڑ وش ایں؟ منی خیالا نوں پیر و عاجز ایں۔ جی ہو، پیر و عاجز ایں، بلے اللہ ءِ شکر ایں کہ نمازے و دزنمازے کتکاں۔ ہئے، آ با دیریں وہدیا کہ من واجہ دیستگا۔ آ وہداں من چہ شمئے وڑا بچڑک اتاں با۔ ہئے، تئی پیرکا و منی پسا یہ ہنداں پژمے سہرے بے و شر کرتگا۔ منا یاد ایں، تو واجہا منا 10 کلدار دات، گوشتے چگرد، یہ تئی بشکیشاں۔ ہاوڑے وہد۔ جی ہو، جی ہو۔ یہ ہو، یہ بلائیں تل دل دی۔ ہاں۔ اے ناکو سک باز گپ جاں۔ من روں وپساں شتریں۔ ہاں؟ مرگ ءَ آں سکاں۔ اے ابا، ما ابا چونایا گپ سک باز کنی، بلے شپ دراجیں پہ گپا۔ من روں شمئے واسطہ ورگے انگا وڑ ڈولے کنی کائیں۔ کریم بخش، بریں بریں۔ بریں ناکو۔ اے و ہنوں پجگ نبی، اے شپا بیا ایشانی چون کنیں؟ ما ہوں وپساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ تنی وقتی واب؟ پادا با، اے، تو واب سیر نہ کنے، پادا بس کا۔ تو تی ددے تبا نندکی تو تین تو تے انگتی پادا ہے۔ یہ شما واب روزگارے جوڑ کرتا با، واب چو ہم وش نہیں۔ وقتی بلوچ گشاں وپتگیں مردے میش نرے کاری با۔ دورا تو وابا ہوں نیلے ہو۔ اے پادا کولیگاں، تو دوشینے چو گرے مارے گا پوش پوشے مانے انگا بسی نہ ہے۔ اے کہ مرگی کتا۔ اے تو چو دیے ہے گا با چاپٹے کنے، واب چو ہم وش نہیں۔ تو کمے منے ٹیلگاں بکشے با۔ ببخش ناکو، من گو زاناں منی لوگ ایں۔ تئی دیما انتینے بدالی۔ الے، ای آپا نہ گوشے، ای گواتا نہ گوشے، پورا دلا بوتری۔ اودا مردماں ہمے پٹ پٹ و گاڑیانی آوازا کشتگا وا۔ ادا پورا ذہن مردم انچو سکون ایں، ذہن مردم پریش پریش ایں وا۔ واجہ کریم بخش، شما سکیں وشیں زندے گوازینگا ئے۔ ادا چو امن و سکون ایں۔ اے، ادا واجہ دگہ ہچ نے۔ شہر ءَ ہشکیں کوکار ءُ جاکے۔ مردم وتی دود ءُ ربیدگاں ءُ بلوچی مہمانداری ءَ گندی، مردم ءِ دل سک باز وش بی۔ جی ہو، اللہ ءِ شکر ایں کہ ہستاں۔ ما باید ایں کہ وتی بلوچی پجار ءَ بے ہال مکنیں۔ ہو، چیزکے رمگوں ہستیں، یہ لکیں ڈگاراں، ہمے چیزانی سرا ما وتی وہدا گوازینگا ایں۔ گڑا ناکو، اے دمگا شکار چون ایں؟ شکار بس سک باز ایں، مچ ایں۔ مرگ ایں، ماہیگ ایں، یہ کرگوشک ایں، سیسو ایں، سک باز ایں۔ شما ہوں برے بگردے یہ دمگاں، شکارے بکنے، مرگے بجنے، ماہیگے بگرے۔ ناکو، ما شکار کنیں، بلے خیر، منی مستریں ہبر ہمشی کہ من تئی کرا کاری آتکگاں۔ کاری ء منی کرا آتکگے؟ باریں وتی کارا بگوش۔ چو کہ منی پیرکا منا تئی کرا کاریا دیم داتہ کہ گڑا ناکو، تو چے گوشئے؟ بچار منی زہگ، من نگوشیں کہ من نیائیں گوں۔ من نگوشیں گوں کہ اے ہند و دمگاں نزانی، بلے اودا روگ شمئے وڑینانی واسطہ سک گران ایں۔ ناکو، ما ہمے کارئے واسطہ اتکگیں و ما اے کارا کنیں و رویں۔ تئی با مازگ چکرتگاں، تو چو گنوک مبو۔ اے یک روچے دو روچے راہ نہ ایں کہ تو روئے۔ ناکو، ما زاناں انسان نئیں؟ ما زاناں شمئے وڑیں مردم نئیں کہ یک کارے کت مکنیں؟ من با ترا چے ء بگوشیں؟ تو ہچ مگوش، تو بس مئے ہمراہداریا بکن۔ من با چون کنی؟ من لاچاروں، من ترا جواب دات نہ کنی۔ تو گوشئے کہ ریں، گڑا برین ئے۔ باندا انشاءاللہ چدا در کپین ئے۔ شریں؟ او کریم بخش، ابا کریم بخش، یہ گار شمروز کرو۔ ہاں ناکو چی؟ شما چے کنگا سوبگینی اوشتاتگے؟ ما و ناکو تیار انت، انت اسد گار ایں۔ یہ ہمیں تاتو دپ کا کس نزان چیو گوشی؟ یہ انو زانا کجا شت؟